Dibê we meta quside li idgamil muteqarîbeynî me got idgamul mutemasileyn heye û idgamul muteqarîbeyn. Lê çax ku me got idgamul muteqarîbeyn ne manewê ew e ku em ê qaf û kafê di hev de dexm bikin. Ji bo wê dibêjê me çi dibê fela budde min qelbîhî lazim e tu wî qerîbê qelb bikî bal qerîbê din û pişe tê dexm bikî. Ev temam. Ev xweş e. Lê ca wel qiyas û qelbul ewwelî qiyas jî ew e ku ne qelba herfa di dua tu bikî baliyê ewwel. Qiyas ew e ku tê herfa qerîbê ewwel bikî bi herfê qerîbê dinê yê sanî. لأنه ساكن عند الإدغام والساكن بالتغيير أولى. إلا لعارض إلا لعارض كو يقتضي قلب الثاني. إلا هنك عارض هيا دخوازي كو أم قلبا حرفا ددوا ببال يه أول بكن أو عارض جانا پیدا دبي. يعني أو دبي مانعش بو أم قورا قياسي حركتك. وكي تشي وكي ازبحتو دا وازبح هذه ازبح هذه. معلوم ازبحتو دا دي كلمة يا يعني اسبح ازبح عتودا ازبح عتودا يعني ازبح جيسكن يعني جيسكي شر شر بك ويانجي اسبح هذه يعني اسبح هذه. هذا دبيد ده دبان هر دو مثال مدى چه هاتي كرن قلبا حرفا ددوا كو عينة ازبح حتودا وياجي قل ازبح ازبح هذه جي وهي هاتي قلب كرن بحي وهاتي دام كرن. Yani di kelime birleştirmiş ki ne sanki bir ya kelimek ya. اللي ازبح عتودا وهو ولد المعزي وازبح هذه عبارة لمعلومة شاخ إنسان زمانك هب جانا عجلة جد وجانا خراد كي وجانا دقهريني معلوم هر زمان ولا يعني. أنا تمامي فان زمان وين فان محلي أو كنا إزبحتو إزبح حازي أو صا أو كنا شو. إزبح إزبح حتودا إزبح كلمة وصب سر هذا طعم دانا شو أو أنجح زمان يفهمت كم مرة بر زمان. راس. بله. بله ملا عرفان تشكي تخاذي بيجي أنا. Söyle Mela İrfan. أو kelime söz almak istiyor بله. به حمدي جيبو. وفي جملة وعارضها جانا تشيد به في جملة يعني في بعض الكلمات من تاء الافتعال لكتاء افتعالات تدهبه افتعالات تاء افتعال تدهبه دواد دجي جانا أم تشدكن أم حرفها دوا قلبكن. لماذا؟ لنحوه لنحو السبب يعني لنحو عين السبب جبو عين نحوه سال يعني لنحو العارض يعني اوش بنزري عارضك بلي بلي جبو نحو عين بي مثل يعني جبو عارضك يعني قلت معلوم اجت شما قلت يا وفي جملة متى تعرف الان عاطف كليا دردي بيها كوبيجي فافتعال ده السبب نيك ثانية شو اللي نحوه هي لنحو يعني لعارض ويجي ولكسرة تغيرها. مبتدئة بتاء الافتعال نفسها. أري وفي جملة يعني في بعض جملات بدها مجازة يعني وفي بعض الكلمات يعني من تاء الافتعال جملة يعني بعض الكلمات. چند كلمة كو تاء الافتعال تذهب نقول مجمل قلت وبيجي لفظ جملة قلت يعني بيان نكري حواشي وصد بيجي الله أعلم يعني معنى جملة يعني مرات چند كلمة من تاء الافتعال نحوه سبب يك أبو عارضة يجي ولكسرة تغيرها تا افتعال زحف تغييرات الكبت ده معلوم أم بيجن يعني متى كان فافت على كذا وفافت على كذا وفلان أو تا افتعال دجوهري دب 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 لا طي ها دب طي دب ياجي هنكتين قلب كريم بالويفا يعني تغييراتي زحت ده يا لتغير التاء بقلبها حروفا كثيرة فقلبت هي إلى الأول فقلبت هي إلى الأول لأن التغيير يجر إلى تغيير ما دام هين التغيير بويا نخو أميويت بوهرين. Êca xilas. Êca wa mehhum wa mehhum mêzene. Şuna ku bêjê ew tiştek diye êca. Mesela meahuma meahum tamam em ê xira kin vê kelîmê. Wê te gotî zimanê mehellî bile çi bêjê? Bile bêjê mehhum ev baş e, normal e. Çi ku te'eyn qelba hê kir. Yan jî ev yê çixwe qiyasî ye. Yan jî xeyrî qiyasî bê tê bêjî me'hum yani tê qelba hê bal eynê bikî. Lê êca tirabî hê û eyn her dua biguherî bi hê û bi hev de daxm kî û bêjê mehhum ê helbet daîf e. Yani hê dikin hê û eynê jî dikin hê hê di hê de daxm dikin. Wax wax. Yani şuna ku ama ew ji hev fehm dikin ha. Ew ji hev fehm dikin. Yani wele em wisa bêj. Wala ku ji me re bibin em qet fehm nakin zimanê wan ama ew ji hev fehm dikin. Îca sittûn jî heye. Yanî çawa sittûn? Yanî dibê carna jî îca pê ve çûne. Bi mana çi sidsun e aslê wê. Sidsun derabe dalê texmke bi tê eynî wekî mesela mehûmê dalê qelbike bi tê û sînê jî qelbike bi tê dal û sînê ji ortê rake û bêje sittûn. Wela wisa na sittûn ji xwe sittûn divê. Sîtun divên û em zanin ku eslê wê yê Sêdusûn e. Belê belê çünkü tezîra wê Sudeysun tê. Cem teksîra cem mukesera wê esdas tê. Mecbûr e ku indî ku di wê derda em zanin ku Sudusê tê. Lê ca ku Situn jî bêjin em ê bêjin heyra ew dem hatê yani ew qelb hatê kirin tê de dibê çi? كرهوا توافق الفاء واللام لقلة باب السدس فقلبوا السين التاء لموافقتها على الهمز فصار سدتا ثم قلب التاء دال تاء لموافقتها على في الشدة ثم أدغم التاء في التاء بو ست أبي طبي شاذ أبجي. إيه شما شاذة؟ ها؟ شي قياس أو سيدا كو حرفك متقاربين من قلبك بحرفا دني او دخم بك إيه بردم تقارب يعني يا انت قلبا دالي بكرب سين تبغى ستسون يا انت قلبا سيني بكرب دالي تبي سدون انت هردو انا بيت تبي ستون. اي شاذون اما لازمون. يعني جغيني ويتنا چونكي لولا جغيني بيجي ما تشكيش غيري بيا استعمال لكن ابدا ابدا جغيني بيش خوان نكارن حرف كلمه كده شنو هيدا استعمال. نوكي كلمه كي تبي ولا افجي هاي وافجي هاي اما يجي نكارن ام مجبورن ويبيش. استشانك متنا بله. عين ولا يدغم منها في كلمة ما يؤدي إلى لبس بتركيب آخر. ولا يدغم منها في كلمة أم نكارن إدغام متقاربين بكند كلمة كده كو يؤدي إلى لبس بتركيب آخر. شاخ كو التباسا وبكرن بتركيب دن بلفظة كدن أم نزان كا لأنه مثلا وتد وطد نوسا نحو وطد وطد ووتد وشاة زنماء. دبي لأنه لم لو أدغم لم يدرى أهما دالان أو طاء ودال أو تاء ودال. ذكا إدغام بك ود تقول ود أصلي وددي أن وتدي أن وطدي تنساني. بله. لو لا لم يدرى أهما دالاني جوددي أو طاء ودال وطد أو دال وتاء وتد. هات في منو سي كلمة معنا يعني شوية نقوتيا أو وددا وددنا يعني ها وددون نقول وطدون وتدون وترى بيجي ولا ام بيجي ادغام ودت بيجي ادغام متقاربين تدهيا فايده او تشينابي لورا ام نزانن كيجان كلمه يا. او خلا و مثلا زنماء نوسا زنماء امرابن ادغام تدشيجن والزنمة فلو أدغم لم يعلم تركيبهم من ميمين أو من نون وميم. وأم ديد جائز بكن أمدان كاج زمامية أنج زنمية. زمانية يا زمانية زنمية. زنم يعني زمم. لم يعلم يعني ها. Belê. Îja em ê çi bikin? Em ê bihêlin halê xwe. Em ê bêjin eger zem zem bê ji xwe mîm e û eger ku nûn bê nayê dexm kirin di vê cihî de. Ew qas. Em ê wisa bêjin. Em ê bêjin şatun zenma'u em nabêjin zemma'u em ê idgama mutaqaribene tê de çênekin. Evet bêjî îca we min semme yani we min eclî edemî cewazil idgamî fîhî lem yequlu وطدا ولا وتدا لما يلزم من ثقل أو لبس. لما يلزم من ثقل أو لبس. Yani wat kijan da ثقل çeda kijan iltibat çedme. Yani بسكون الطاء قلنا وطدا بسكون الطاء نانية ولا وتدا بسكون الطاء في المصدر وإنما يقولون تدة وتدة يعني أف تركيب إبطال كرنا. إن أف مصدري هي مصدري مصدري و أف مصدري تيت معلومة جوا فعلا هي فعلا هي وعلة هي يعني مثلا وعدا هي وعدة. شنو أو مثلا بيجين أم وعد يعد أم لا بيجين مصدري هذا. أم كان بيجين وعدا وأم كان بيجين عدة. أما بدنا دبي شي نابي دبي دبي تنكاري بيجي وطدا ودن شي نابي. جو هم جرانا وكنت رابي داخل مش بيكي لا التباس شيد بي نخو ام بيجن تيد بيجا. طيدة وتدة. طيدة وتدة. وكي عدة. علة. وكي عدة. علة. أما بخلاف نحو إما حا والطيرة أو جائزة. أصل إما حا إن محا قلبت النون ميما وأدغمت في الميم لأنه لا يؤدي إلى الالتباس بكلمة أخرى. تنمو كلمة كي كوبي التباس ويتشي ما دام كتنا ناخذ سربستي تدي بيجي إما حا. وكذلك الطيرجي الطيرجي تتكاري بيجي أو جي جائزة لو التباس حرف كلمة جديد شي نابي. يعني أصل ويتشي أصل ويت تطيره. ولا تشتيك مزانيا تطيره يعني. يعني تقول صفا ما يبالي ما خوندي ما تقول اصلي الطياره الطياره تطيره. ما نعم. بهمزه الوصل لانه لا يؤدي الى اللبس لعدم افعل بتجديد الفاء والعين. افعلت شي نابي افعلتنا يعني. يعني افعل يعني ها. المهم الطيارة جائزة لو رأى التباسوي شنابين. وجاء ودن في ودن في تميم. وجاء أو جازة جرابي حذفك ربنا حذفك ما قلت ودن ودن شنو شنو ودن قلنا ودن حذف كرنا أو جي معلوم بعد تميمية يعني وجاء تي حذف كرنا تي حذف كرنا وهو شاذ قلت شاذ في لغة بني تميم. ولم يجي ذلك إبقاء لفضيلة الإطباق. المهم قلت جائزة خوش من ولم تدغم حروف ضوية مشفر فيما يقاربها لزيادة صفاتها. إجا حروف الضوية مشفر ضوية مشفر أم بيجن شيء حرف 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 هانا أبي هاي حروف شنو؟ نابي وا أوا معناه استطالته يعني. طب نك طب نك نوسا. واو طب نك طب نك نخير نخير. أما شاشينا بيجن الاستطالة في الضاد نوا. أها الاستطالة في الضاد والغنة في الميم والتفشي في الشين وشبه التفشي في الفاء والتكرير في الراء. الأوصاف وين ها؟ الأوصاف ما حرف أنا كان كنت رابي قلبك إجبا محروم دبي إجبا صفاتها هي وجي شينابي لا زالت صفتها. يعني حروف ضوية مشفرون أبان حرفها نادخم كلام. يعني وصار معلوم اصطلاحك يعني عندما يوادي وجبه ليكولين كرنا araştırma kirine meyzandine meyzandine ku çiye ev hurufê dawiye mişfer dua da idgam çênabe. Li ziyadeti sifatiha lewra zail dibe ew sifata wa çi. Nabin fîma yuqaribuha. Belê belê. Erê. Mesela dat di herfeka ku ew jî qerîb nêzîkî wê be. Waw di qerîbê xwe da, yê di qerîbê xwe da, mîm di qerîbê xwe da. Ne? Erê ha. Waw yê mesela med herfê meddûlînê ne. Ê ku çaxê ew tu dang bikî ew lîn diçê yanî ha. Mesela di mîmê de gunne heye. Ê tu wê dang bikî ew gunne diçê. Bila. Hoş. Mesela di fê da ew zefîr. Ne wisa? Di fê de çi heye? Elfa ne tefeşî bû. Şibû tefeşî. Ji din şibû tefeşî. Şîn tefeşî ye û fê jî şibû tefeşî. Ha şibû tefeşî ne. Belê. Û ra jî tekrîr e. Şînî wel fay tefeşî. Her du her du jî. Û ra jî xwe tekrîr e. Xweş. İcazet ispatiha. إجا ونحو سيد ولية إنما أدغما لأن الإعلال صيرهما مثلين أو تشتك ديا أو دي السيد ده كما قلت يا أصلي سيدنا تبيرة ما قلت اجتمعت الواو والياء في كلمة واحدة والأولى منهما ساكن قلبت الواو ياء وأدغمت. ما بحث كربو. أب سيدك أصلي سيدة ولية أصلي لويتنا أو أبنج أو نكو إدغام المتقاربين. أبكي إعلال تدا تشيويا قاعدة إعلال موجب إعلال واو هاتي قلب كرم بيا أبوش أو يبو إدغام المتماثلين. أو متقاربين. يعني الإعلال قبل الإدغام نكو الإدغام قبل الإعلال. أذم يعني تديما بريج در باس ما قلت إدغام وإعلال هذا بري أم حق ظن إعلاله. بله بله شو إعلال أو قياسة أو واجب أما إدغام جائزة يعني. خلاص. وأدغمت النون في اللام والراء من ربك. ما أنا مصدق من ربك. من لا لام والراء سيدا إدغام أبيا إدغام بلا غنة. لو إدغام بلا غنة لو تجويد لو. قالوا أنفازان من ربك من له من لما تقول من له من له يعني أو النون أدغمت النون في اللام والراء لكراهة نبرتها لكراهة نبرة النون يعني ها. يعني أو ويش شدتها وي هرانه. والفصيح إدغامها فيما بلا غنة. شو النون ذا أو النبون هي إذا تاخذ مدغام تكنا مشي غني خلاص دبن أمش باشا. إجوا في الميمي من مثلا من ما أم تشد بيجن أم من مما نشوف ما نعمل وين راتكن. وفي الميمي تيك حروف يرملون يعني شوي بس تبعنا يرملون. وفي الميم وإن لم يتقاربا لغنتهما. شو هردو شي حرف غنينا نقول لا ده ده متقاربين هم اجبر غنتيون ام هم ده أما شو شوي بس عربي المنتبهات كي. وفي الواو والياء لإمكان بقائها. مثلا ميوال مي يقول ما نعم صاد خوينن تجويدها معلو. وأدغمت النون في الياء واليوم نحو يعني نون كوجا دواوي ودياء ده هم لإمكان بقائها. لولا تشاهد قلبها نون بواو ياء بكي ديس أو ندمينه يعني بقاء الغنة. لبقاء الغنة لإمكان بقاء يعني ضرر ما جينينا. إجا ما قلتش حروف الضوئية مش فرق ما قول بهبرة دغم نابن الله جابويه وقد جاء لبعض تبرة تسعدين بما تبرة من وكي تشكي صاحب تقول وقد جاء لبعض شانهم يعني الضاد مشهور يعني قراءتك يوسا بإدغام الضاد في الشين. بإدغام الضاد في الشين. بلى. قراءتك صحيحة جدا مشهورة يعني اللي بإدغام الضاد في الشيني. واغفر لي بإدغام الراء في اللامين. نخسب بهم أو في راتكي ودام كده بائدة. وإلى ذي العرش سبيلا أو شيء ولا ولا حروف السفير في غيرها. ولا حلبكي ولا حروف الصفير بغيرها ولا يدغم حروف الصفير بغيرها. Me got bu hurufê sexîrê sefîrê di xeyrê xwe de nayên dexem kirin. ولا يدغم. جوابي جوابي يا اخي. ولا يعني ولا يدغم بله ولا يدغم حروف السفير في غيرها محافظة على السفير. عجلا هيك. سيدي بخوي مشتاق. بل ونفس بهم بإدغام الفاء في وإلى العرش سبيلا بإدغام الشين في الساي والنحاة ينكرون وعليه جمهور أهل اللغة. نعم نقول هي جوابا أبي نهتي قي وقد جاء نهتي نفسها. الله أعلم وقد جاء ما تخست علتك يجير بيني أما ناين أزود بيجم الله أعلم نوا أما يبي علتك يجير نمينا وقد جاء يعني دقل حروف داوية مش فردة إدغام نبيجي لأب هاتيه أو قص. أبيها هي. أبيها يعني شو جوابا يناهي وقد جاء لبعض شانهم وإلى آخره أو خلاص. إجا ولا يعني واعلم أنه لو قدم إدغام النون فيما ذكر على مسألة حروف الضوية شفيرا أو أخر وعنها كان أولى، لأن النون ليست من حروف الضوية الشفيرا. يعني وقد جاء بني إدغام حروف الضوية الشفيرا في يا يقاربها في ما أو الله فيما يقاربها نحو أو كدقيقة بإدغام الضاد في الشين والراء أو بإدغام الفاء في وبعض النحاة منع ذلك فحمل ما نقل منه على الإخفاء. بلى على كل حال يعني أزيد بجم أبم علتك يجينا تشوف روايته وارد بو يعني وقد جاء. ولا تدغم حروف السفير في غيرها لفوات فضيلة السفير في الإدغام. معلوم أو تمام. وحملها عليه في الإدغام بلا شذوذ. تمام. تمام تمام خوش. خوش. هم دوام هم دوام من هي وقت ما ولا حروف الصفير ولا تدغم حروف الصفير في غيرها وكما بريقوتي محافظة على الش على الصفير على السفير على الصفارة ولا المطبقة في غيرها من غير إطباق أو جعل الأفصحي أو يجب محافظة للسر عليه فإن النحاة قالوا أدغمت الحروف المطبقة مع اشتراط مقال إطباقي وسيجب بين ذلك إن شاء الله. بلى لما يكون حروف مطبقة جينا دام كرند في شيء في غيرها في غيرها إطباق تبيراته حروف إطباق شو حروف إطباق أو كما قلت تحنك ده خد سر دجري يعني. أري يعني ناي بيراته شو نبى تشبيه كذي يعني. لا أنا طبعا وقول بلكي وين بيراته وين بيراته صدقك. حروف الإطباق إطباق ولا أو نا شار صاد ضاد تيز نه شار حبون. نه شار حبون. إخفاء إطباق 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 أقول له إطباق سيدا شارن دقيقة أنا شارن صاد ضاد طيزي يعني مقول له أنا جزاك الله خيرا. أنا شار حبون أو صاد ضاد طيزي بون. ولا حرف حلق في أدخل منه يجي حرف حلقين يدغم كرين في حرف حلق أدخل في الحلق منه من الأول. شمال ألا يلزم الثقل بإدغام الأسهل في الأقل إلا الحاء في العين زارناكي الحاء في العين ويجي الحاء في الهاء. أو جائزة لشدة عين وها جحي ضاء أدخلتن بلى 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 حيد وانا دخل شما تشقو قران نهادي جوارا تشيبو ومن ثم قالوا فيهما ما قلت يعني اذبحها تودا واذبحها اذبحها هذه يعني. يعني مثلا حي دحيدا داخل كده نفسها حيد هيدا اذبحها تودا يعني حي وعين يعني واجب بهذا داخل كرنا وحي وهي اذبح هذه. فالهاء في الحاء فالهاء في الحاء والعين في الحاء والحاء في الهاء والعين بقلبهما. والحاء في الهاء والعين. Bi qelbi maha eynî. Yani ev tê kirin. Demek yê ku caiz ev e. Yê caiz hê tê daximkirin di hê de. Ji biçûkayî here bal meznayî ve yê baş ev e. Û tê ji eynê jî herî di bal hayê ve. Û ha di ha û eynê de ama piştî ku qelba we bikî bi hê ev ha caiz e. وجاء فمن زحزح عن النار. شنو هيدا؟ شو قلنا؟ وجاء فمن زحزح عن النار زحزح عن النار. زحزح عن النار. يعني قلب إدغام الحاء في العين بعد قلبها عينا طبيعي. بعد قلبها حاء يعني خوش. تبي زحزح عن النار. والغين يجيب في الخاء. إجا غينيش دغم كنا دخيل. غينيش دغم كنا في الخاء. والخاء في الغين. إجا خير. أدمغ خالدا. نعم. أدمغ خالدا. مثلا اسلخ غنمك. اسلخ غنمك. بلى. والغين في الخاء والخاء في الغين. يجب عكسية. الخاء في الغين. تقول أسلخ غنمك. أسلخ غنمك. قلب الخاء غينا. أريلو. والقاف في الكاف وكما يقول نخلقكم. والكاف في القاف يعني كاف إيجاد قافة ده مثال كبير. كاف ده قافة ده. لك قال. لك قال. لك قال. القاف في الكاف خلقكم. لك قال. لك قال. والجيم في الشين. تقول شيء أخرج شيئا. أخرج شيئا. أخرج شيئا. أخرج شيئا. هو اللام المعرفة تدغم وجوبا في مثلها. اللحم يعني لام لامدة تدغم كرن. وفي 13 حرفا تتعرف حروف أوين له أم إدغام الشمسي جواد بجنيا. إدغام الشمسية كمان 14 حرف دقال لام أبو سيزده دقال لامين بون 14. بون 14. وغير المعرفة لازم وغير المعرفة لازم في نحو بل رانا أجل نعرف تعريف ب أو جي تي قلب كرن بل رانا تبي بل رانا جينا ده واجبة وجينا ده جي جائز في البواقي غيني بل غيني رانا جائزة بل رانا ده دخل نابا شو نا ده إدغام تنو في مزنة اللام المعرف المال المعرفة تدغم وجوبا في مثلها وفي 13 حرفا. إجا وغير المعرفة لازم في نحو برانا برانا لهم أنا ودي إدغامها يا سيدا كنت يدغم بك معنى خراب بقى هنا في الأوت بيجي ما أزبيجي بلى بلى أشتفهم لكم أو جروسا نبيشكي أم تجمع ولا مثل بشي واللازم غير المعرفة لازم إدغامه في الرأي نحو برانا. وجائز يجي إدغامه في البواقي. معنى معنى بران تزايد بتشه معنى بران نظام ده شوربة بتشه معنى ويد جوهرة الرانا تكون بما سكتها يا نوسا نت قراءتها ما تسكتيش سكتها يعني ده دخل لكن ها الرانا على قدر من مسكتها ام ضمنا نابا او الودا ده يضم الودا نابا يعني باش لي من شم شو بيجي ده او وصا نابا يعني قرأت شكي دبجا سيدا واللام غير المعرفة لازم إدغامه في الراء نحو برانة متفقين إذا كانت ساكنة إيه جائز إدغامه في البواقي. قالت برتا شيء نبه واللام غير المعرفة الأولى لام خير الإدغام ولازم في نحو بلرانة مما اجتمع فيه لام بال وهال وقل مع الراء. ولا از کارم نشانی تبدم دوردا نابه يعني من دبلرانه دا ادغام تنه باش نه باريا ما هبته چما يعني قلنا لازم بيجي يعني قلنا لازم نشان بديت شو راسنا جديد يا دمك بروبلم نينا يعني مقصد بفهم كل تخوازي بيجي او ما لازم حالي حاضر اما دبي يعني القوري قاعده وصورجي معناش بالكو خرات بي ادغام دوردا چنابا. Çi Ê mala de zaf düşünce ev ne mana nake. Xuda di qere başê de divê ha. Vê vê örnekê tîna. Ê baş. Em ê jî xwînin. والنون الساكنة تدغم وجوبا في حروف يرملون. والأفصح إبقاء غنتها في الواو والياء. تنوين ونون تب داخم دمه بله. والأفصح إجا إبقاء غنتها في الواو والياء. بلا واو ياء ندى بلا غنتين وإجا وإذهابها في وإذهابها إذهاب الغنة في اللام والراء. تمام. أو بلا غنة وتقلب ميما قبل الباء وتقلب ميما أو نون ميم برياء باء من بعد. وتخفى في غير حروف الحلق. تكون معلوم حروف غنة يعني. أو إظهاره. أو إخفاء. يوجد حروف الحلق. كده وتقولي إظهاره. إظهاره بلي بلي. إن خفى يكون لها خمس أحوال. ج أو كرا أو شاغي. نون ساكنة لا بينش حال شيبون. بينش حال شيبون. راجعها في التجويد. والمتحركة تدغم جوازا. نون متحركة حروف يرملون حروف يرملون تكاري دغم جائز. والطاء والدال والتاء والظاء والذال والثاء يدغم بعضها في بعض. نزيك هذا. وفي الصاد والزاي والسين والإطباق في نحو فرطت أبي هاجي عفوا يدغم بعضها في بعض ويدغم في الصاد والزاي والسين. أبي فرطت سيدا أبي إدغام ناقصة يعني حرفك قالن تديك إنجدا دخمتك. أديك يك بتشتت إدغام. إدغام ناقصة يعني. أرها إن كان معه إدغام فهو إتيان بطاء أخرى وجمع بين ساكنين. شو يعني؟ والإطباق في نحو فرطت. تمام. إطباق نحو فرطت إن كان معه إدغام. تمام. فهو اتيان بطاء أخرى وجمع بين ساكنين. الطاء الأولى والثانية المأتي بها، وأيضا يلزم إدغام الحرف وإظهاره في حالة واحدة وذلك كله باطل باطل. يعني أم فرطت أم دكن دطي. وذلك أن الإطباق صفة من لا تكون إلا بها، وإذا لم يكن إلا بها وجب حصولها عند حصوله، وإذا وجب حصولها عند حصوله وجب بقاؤها مع الإطباق وإبدالها مع الإدغام، فيلزم أن تكون موجودة غير موجودة وتناقض. إيه باشا دلوقتي والإطباق من ناحية فرطت إن كان معه إدغام لتعذر الإطباق بدون حرفه، لأن الصفة لا توجد بدون نصب وجمع بين ساكنين. الطاء الأصلية والطاء والضال والصاء. بس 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 هذه أصابكم الله غيرك. سيرا أمانة خدا بخاطر.